لیکن من حیران کہ لیکچر ءِ سرا پابندی، اسٹوڈنٹ ءِ سرا پابندی، کتب اسٹال ءِ سرا پابندی۔ تو منا لگی کہ شاید اے وتی نوکری پکا کنگ ءِ کوشش کنگ ءَ انت یا ادا بلوچی براہوئی کلاس گرگ ءَ انت، شما آئی بجلی ءَ کاٹ کن ئے۔ اور تربت منا باز مہر محبت داتا، من مطلب انکم مہر محبت منا دگہ جاگہ نہ رستا۔ تو جی ایم اے رجسٹرار صاحب اتکا ویلکم واسطہ، بالکل دروگ ہے۔ تو چیف سیکرٹری صاحب وتی حساب ءَ کو۔ پیشیں کہ من ادا اتکا قاضی مبارک کے یاد ءَ سیمینار بوگا، تو من اسپیشلی آئی خاطر اتکگوں۔ تو یونیورسٹی اسٹوڈنٹس منا گو کہ منڈے ءَ شمئے لیکچر شما بیائے۔ ظاہر اسٹوڈنٹ ءَ گو مئے تعلق ہے ٹیچر حیثیت ءَ، اور ہمے فرض ہم بی کہ ہم آئی گو گند و نند کناں، ہرچی کہ ہمے زانگ ءِ یا موٹیویشن ءِ یا وانگ ءِ حوالہ آئی گو مکالمہ کناں، آئی سوال ءِ جواب دیاں۔ تو من گو بالکل کایاں، منا وشی بی۔ تو من کستے مرچی شتاں، تو اے پیشہ کستے سوشل میڈیا ءِ لیکچر ءِ حوالہ اتکگاں اور اسٹوڈنٹس مطابق کہ ہمارا حال ہم دیگ بوتا۔ تو من کجام ٹائم کہ ادا سر بوتا گیٹ ءَ، درا پولیس والا اشتاتوکاں، آئی رویہ ظاہر ہے پولیس والا ہے تو گلگ نہ بی۔ تو من وت تعارف ءَ کو کہ بھئی من یک ٹیچر ہوں، بلوچستان یونیورسٹی ءَ من تعلق ہے اور من بدقسمتی یا خوش قسمتی تربت یونیورسٹی ءِ سینیٹ ءِ ممبر ہم ہستاں۔ تو ہمے گپ چلگا تا گوشی بھئی آ شیں پابندی ءِ اجازت نہ۔ خیر رندا ایشانی چیف سیکورٹی افسر اتکا۔ آ واجہ کار وتی گاڑی ءَ نندوکیں پادام نہ آئیگا کہ ادا بیا گپ کن، من گوشت چیزے تمیز ہم ہستی نی۔ خیر آ واجہ اتکا تو آئی لب و لہجہ یک پڑھا لکھا مردمے نہ بوتا، بلکہ یک عام صوبیدارے وڑا گپ کنگا ات۔ تو منی درا گپ و گوشی بھئی دا سیاسی پروگرامانی اجازت نے۔ من گو اے سیاسی پروگرام چی ایں شمئے خیالا؟ باندا ادا یک وزیر کئیت شما آئرا الاؤ نہ کنے؟ گوشی کنن نے، پرچے کہ آئی آفیشل حیثیت۔ من گو اگر ہمے وزیر کہ استے پارٹی ءِ رکن سینٹرل کمیٹی پروگرام توکا ما شریک ایں، آئرا ہم شما چے وڑ کنے؟ تو آئی کرا جواب نہ بوتا۔ من گو خیر اے الگ ڈیبیٹ ہے کہ سیاست انسان بنیادی رائٹ ہے اور سیاست چے را گوشی۔ مطلب یک صدر ءَ تہ بگر چپڑاسی ءَ توکا درا۔ جی ایم اے رجسٹرار صاحب اتکا ویلکم واسطہ، بالکل دروگ ہے۔ آ کہ حالت کہ ادا گپ بوتا، اسٹوڈنٹ جمع بوتا، ہمے مکالمہ جاری ہے، تو گڑا انتظامیہ وائس چانسلر کسے اسپیشلی رجسٹرار را داتا منی گو مذاکرات کنگ ءِ واسطہ، ویلکم ءِ واسطہ نہ۔ ویلکم تو چیف سیکرٹری صاحب وتی حساب ءَ کو۔ تو اتکا کہ اسٹوڈنٹ اتکا گوشی نا من تنہا ون ٹو ون گپ کناں۔ ٹھیک ہے بیا۔ تو ہمودا کمرے توکا من شروع کو مذاکرات۔ تو منا گوشی تو زانے اے مسئلہ، آ مسئلہ، ہم برز سلام آرڈر اے فلانے۔ اور دومی ایش انت کہ تو تنہا بیا، وی صاحب ہم ملاقات لوٹی اور مطلب چائے اور نان۔ من گو من چائے اور نان واسطہ تو نہ اتکا۔ ٹھیک ہے، تو منی سنگت ئے، لیکن تھنا من چون کایاں کہ منی اسٹوڈنٹ را اتکگاں، آ منی خاطر اتکگاں۔ اور ڈنا کسے اشتاتوکاں۔ گوشی نہ، ایشانا الاؤ نہ۔ اور اے کسے مطلب باز اسٹوڈنٹ کسے میڈیکل کالج اسٹوڈنٹ آں، تو من گو گڑا چے بوتا، چے فرق ہے؟ میڈیکل کالج اسٹوڈنٹ آں کہ اجازت نہیں، تو پبلک پلیس ہر کس آت کرت۔ دومی گوشی باز اسٹوڈنٹ آں ما کسے پابندی جتا۔ من گو بھائی اگر اے وڑے ہبرے، یک تو اے تو بالکل نان سینس۔ دومی ہبر ایشیں کہ اے شمئے چکاں اسٹوڈنٹ آں، اے وڑ شما کنے تو اے کجا روت؟ ایشاں گوں شما بنندے پڑھا لکھا ہے مردم، اسٹال جنا، بک اسٹال جنا، یا ادا بلوچی براہوئی کلاس گرگا ہیں، شما آئی بجلی ءَ کاٹ کنے، شما آئرا کسے گیٹ ءَ پترینگ ءِ واسطہ نہ الے۔ پیشا تو اسٹوڈنٹ گوشگا نوں ما وتی چما چارگا۔ تو وتی مجبوری ءَ ظاہر کو کہ بھائی اما کسے ایشان الاؤ نہ کنا اسٹوڈنٹ۔ تو من گو کہ تو مجبور ئے تو من ہم مجبور ہوں۔ پرچے کہ من وتی بلوچ روایت ءَ گوں بندوک ہوں۔ بحیثیت ٹیچر من چون اسٹوڈنٹ ءَ یلہ دیاں وت کایاں؟ اے منی سرا بوت نہ کن، لہذا من احتجاجاں واک آؤٹ کناں۔ تو وہ عام نہ گوشتہ کہ بھائی تو واک آؤٹ مکن یا انتظار بکن، مارا نہ، ہچ نہ گوشتہ۔ تو بس رندا ما در اتکاں۔ آئی رندا ہم اے وڑیں نہ معذرت نہ چیزے کرتا، لیکن تربت یونیورسٹی ءِ بازیں ٹیچر، سینئر ٹیچر، اے ایس اے درا اتکاں، حال احوال کو، معذرت کو، من گو یار شمئے معذرت نہ بی، شما ظاہر ہے دو سئے مردم ءِ وجہ شما پرچے وڑ گوشے، اے وڑے ہبر نہ، شما مارا باز مہر و محبت داتا اور تربت منا باز مہر و محبت داتا، من مطلب انکم مہر محبت منا دگہ جاگہ نہ رستا۔ تو دو سئے مردمانی وجہ درا اے وڑ گوشاں، اے شر نہ، منا شر نہ لگی، باید شما اے وڑے گپ نہ کن۔ دومی ایشیں پرچے بوگ ءَ؟ وجہ ایشیں کہ یک تو بوت کن اتھارٹیز ءِ معاملہ، دومی ایشیں شاہ سے زیادہ شاہ کی وفاداری بوگ ءَ۔ اور انچو یونیورسٹیز کہ استیں مکالمہ، مذاکرہ، ڈائیلاگ اور ورکشاپ، سیمینار، لیکچر جاگہ، اے چیز مہ بی تو کئے را یونیورسٹی گوشی۔ لیکن مانا حیران ہوں کہ لیکچر ءِ سرا پابندی، اسٹوڈنٹ ءِ سرا پابندی، کتب اسٹال ءِ سرا پابندی۔ تو منا لگی کہ شاید اے وتی نوکری پکا کنگ ءِ کوشش کنگ ءَ۔ اتھارٹیز شاید بوت کن لائن ءَ دنتے، ایجنڈا ءَ دنتے، باز اے وڑ شاید جالا مشکل منا نظر کئیت کہ اے وڑ بہ۔ تو بلوچ شاید ہمے مسئلہ ہے کہ آ وفاداری پیشداری کنگ ءِ کوشش کنگ ءَ یا وتی ہمے پوزیشن ءَ پکا کنگ ءِ کوشش کنگ ءَ۔ تو اے گپ بوتا، اے وڑ بوتا، ٹھیک ہے نا؟